وش نیوز آرگے اولی بار یک بلوچی فلم فیسٹیول ہے۔ یہ فیسٹیول تامو جوڑ کنوکانی واسطہ یک جوانی مہم اگر شما بلوچی زبان یا کہ بلوچستان سرا تامو جوڑ کرنے کا بلدے کوڑا اے فیسٹیول یو کا شما واسطے وتی ازما وتی بلوچی چینل وش نیوز فلم فیسٹیول جمع کنیت اگر شما تامر گیچین بھی کوڑا نا یو کا تامر وش نیوز اشن کنک بھی بلکہ لکھانی حسابہ دار ہم بھی گی بڑا دیر ماں کنے وتی تامورا زد میڈس سے نشان سرا دیم بھی میڈس سے نشان www.washnews.tv تامر دیم دے گی گلی تاریخ 24 فروری 2024 گیشی تفصیلان واسطہ میں ویب سائٹ سرا حال احوال بکنے مستونگا دوشی نیشنل پارٹی گیچ انکاری کارگ سے سرا دستی بم بوش کا نگتا اور شپد ناشناس مردم جستگاں اور شسابہ نیشنل پارٹی دو کارکن غلام محی الدین اور عبدالعزیز ٹپی بھی تک دوئی ٹپی DHQ اسپتال مستونگا سر کا نگتگاں طبی کو بگیہ کا پد ٹپی کوئٹہ برگ بتگاں وش نیوز ویب سائٹ نوتی سارتی نواستا نو کی دروشم فعال کنک بتا وش نیوز ویب سائٹ سرا شما وند کنے بلوچستان اہم حال نیشنل اور انٹرنیشنل حالاں ہم شما رس کنے وش نیوز ویب سائٹ www.washnews.tv سرا شما رس کنے ہم حال بریکنگ نیوز اور نیوز الرٹا نیشنل پارٹی سرو کو بلوچستان پیسرگی سروزی ڈاکٹر مالک بلوچ گشری کہ بلوچستان سیاسی اور راجی جیڑہانی سرا سنگینی گانگے زورک ہشدری حاکمانی رد پالیسیانی سبا بلوچستان جاور روز پر روز نگیگ مہانا بے امنی اور نگیگی جاورانی پیش نظر بلوچستان نیمگا دلگوش دیگ الگ بلوچستان نیشنل پارٹی سرو سردار اختر جان مینگل گشگین کے زانگ نبی کے کجا محلو کے ووٹاں گار کنن گیچ انکاری ودا محلو کو ووٹ داتک بلے محلو کے ووٹ گار کرک بیتگاں اے گیچ انکاریاں 4 حلقے ہیں گیچ انکاریاں باہر زور گیاں گیچ انکاریاں باہر زور کے مول و مراد ہمیشہ کہ BNP بلوچستان حقی وارثے پیپلز پارٹی شریف چیئرمین و پیسرگی صدر آصف علی زرداری گشتک کہ بلوچاں آہنی حق کا پچ گرگا اور دائیں ہم آہاں کے سلاچس کو تک آبیائیوں محلو کے دیم رویوتی کردہ ادا بکنا بلوچستان بانداد گو جمہوریتا بندوقی حبہ یونیورسٹی و آپ اثراتی بھوگلوٹی ایمنی بحال بھی کراچی سرمایہ کار وط حبہ کائن جعفر آباد پولیس یک مردمی تیر آماچ لاش 10 گفتک پولیس ردا لاش اسپتال سرکنک بتا لاش محبت شاخ دمگا دست کب تک تیر آئے دل بندہ جنک بتا پولیس سے گشگی کے اجتری کاروائی واسطہ DHQ ڈیرا اللہ یارہ سرکو تک سپریم کورٹ FIA نیمگا احوال کارا ججاننی سرا اراد گرگے سبا دین داتگی نوٹسز واتر زورگے فرمان داتا احوال کارانا ترسو بھی میں آماچ کنگی باباتا اچ وزرتگی نوٹس کیس چیف جسٹس سروکیا گوشتارک بتا کیس سے گوشتار کے نیاما چیف جسٹس گوشتک کے چنچو کیساں ای درگتا اٹارنی جنرل گوشتک کے 4 درخواستاں اشتا عبدالقیوم صدیقی و اسد پور درخواست گزاراں جماعت اسلامی امیر سراج الحق کے گشری کے کراچی شہر وتی راستے نیمگا جنسانی کراچی محلو کا 8 فروری یا پیسر ریفرنڈم داتک 8 فروری ڈونگانی ہلاکی روچے راجہ صدقی دیگ نوٹا کے 2022-23 پد واتر نئے ہمیں وڑا پیپلز پارٹی و MPA میں دور ہم واتر نئے اے گلہ راجے باز سال تباہ کتر پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری گشتک کی کراچی لٹ کٹ سیاست کنو کی ہچی ندا تک کراچی محلو کے راج دفتر اولی رندہ پیپلز پارٹی میر گچن کتر
महलूक 8 फरवरी या पीपल्स पार्टी या वोट बिदा मनायो का सूबाई सरकार जुड़ करी बल्कि मुल्क के मजन वजीर हम पीपल्स पार्टी ये भी पीटीआई रहशून बैरिस्टर गोवर खान गुस्गी के मारा लेवल प्लेइंग फील्ड वती जा गया मारा फील्ड डेग न बुतर मैगी चिनकारी निशान बेट अच्छा मारा पच गिरक बुता न मारा कागज दिया बुता न के मारा जिससे मोह दिया बुता साइफर ओ ने बेकीसा हवार इलेक्शन कमीशन तोहीन केसा हम जेला चल गए मागो इलेक्शन कमीशन लूट करी के बराह दीमा अड़ान वदी करक बबी कराची दमक नाजमाबाद नंबर 2 सियासी गल्लानी कारिंदहानी न्यामा जंग चोपे आसरा तीर ग्वारिया यक मर्दों में बीरान मुंशु ने रदा तीर ग्वारी सबा यक मर्दों में टप्पी हम बुतक नाशनासी मर्दमा 2 गाड़ी मान हम दाश्तर